ھۆرمەتلىك ۋەتەنداش، داۋامى. بۈگۈن چىسلاغ 2019-يىل 7-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. داۋامى مۇنداق. يۇقىرىقى ماقالە خەۋەرنىڭ داۋامى. ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىنى يوقىتىش، ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە قىلىش بۈگۈن ئاللىقاچان دۆلەت سىياسىتىگە ئايلاندى. بۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇرلارنىڭ كېيىنكى تراگېدىيەلىك تەقدىرىگە، تەسىرىگە ئېلىپ كېلىدۇ ياكى پىستىرما قويۇلدى. يۇقىرىقىلارنىڭ ھەممىسى مېنىڭ شىنجاڭدا كۆرگەنلىرىم، دەپ داۋاملاشتۇردى ئاپتور. شېنىڭلاكى، شىنجاڭدا يۈز بېرىۋاتقىنى يالغۇز بۇلارلا ئەمەس. ئىقتىدارسىزلىقىمدىن ھەر بىر ئوقۇغۇچىغا تاپشۇرۇۋاتقان بۇ شەكىللىك، بۇ چەكلىك ئەھۋاللاردىن باشقا بىردىنبىر قىلالايدىغىنىم شىنجاڭدىكى ھەر مىللەت خەلقى ئۈچۈن خۇداغا دۇئا قىلىمەن. دېمەك، بۈگۈن ئۇيغۇرنىڭ بېشىغا كەلدى. ئەمدى خىتاي كۆچمەنلىرى سېنىڭ بېشىڭغا كەلدى. بۇ يەردە ئەمدى ھەر مىللەت خەلقى دېگەننى بۇ ئاپتور ئەمدى تونۇشقا باشلاپتۇ. چۈنكى ھازىر كەلگۈلۈك مەيلى خەنزۇ بولسۇن، خىتاي بولسۇن، ئۇنىڭ بېشىغىمۇ كەلدى. ئۇيغۇرنىڭ بېشىغا ئەۋۋەل كېلىۋىدى، ئەمدى خىتاينىڭ بېشىغىمۇ كەلدى. شۇڭا مەن شىنجاڭدىكى ھەر مىللەت خەلقىگە ئاللاغا دۇئا قىلىمەن، دەپتۇ ئاپتور. ئەمدى بۇنىڭكى تۆتىنچى قىسمى مەجبۇرىيەتنى بىرگە قىلىش. بۇنىڭدا نېمە دېيىلىدىكەن دېسەڭلار، قىسقارتىپ ئالدىم، بۇنىڭدىكى بىر سۆز چىقىرىۋاتىدۇ ئوتتۇرىغا. شىنجاڭدا بۇ يىللاردا نۇرغۇن ئىشلار يۈز بەردى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بۇ يىللاردا نۇرغۇن ئىشلار يۈز بەردى. چەت ئەلدىكىلەرنىڭ بىلىشى ئىنتايىن ئاز. نېمىشقا شۇنداق بولىدۇ؟ شىنجاڭ دائىرىلىرىنىڭ مەسئۇلىيەتنى بىر ھۆددىگە ئېلىش سىياسىتى يولغا قويۇلغانلىقى بۇنىڭ سەۋەبىدۇر. مەسىلەن، بىر ئائىلىدە بىر مەسىلە تۇغۇلسا، شۇ ئائىلە پۈتۈن ھۆددىگە ئېلىش. بۇ پارتىيەنىڭ سىياسىتى ئەمەس. بۇ ھۆكۈمەتنىڭ سىياسىتى ئەمەس. ئەخلاقسىز، مۇتتەھەم بىر مىللەتنىڭ زوراۋانلىقىدۇر. مەسىلەن، بىر ئائىلىدە بىر ئادەم ئاتالمىش جىنايەتچى بولسا، ئاتالمىش سىياسەتلەرگە، سىياسىي تۈزۈمگە قارشى تۇرغان بولسا، ئۇنىڭ بالا-چاقىسىنىمۇ، ئۇرۇق-تۇغقانلىرىنىمۇ قولغا ئېلىش، بۇ قانداقتۇر بىر پارتىيەنىڭ سىياسىتى، بىر ھۆكۈمەتنىڭ سىياسىتى ئەمەس. بۇ شۇ ئەلگە ھۆكۈمرانلىق قىلىۋاتقان مۇتتەھەم مىللەتنىڭ مۇتتەھەملىكىدۇر. بالا جىنايەتچى بولسا، ئۇنىڭ بالا-چاقىسىنى قوشۇپ قولغا ئېلىش. ھازىر مەندە جاۋابكارلىقنى بىرگە تارتىش دېگەن گەپ، بىز شۇ سىياسەتنى شىنجاڭدا يولغا قويدۇق دەيدۇ. ئالاقىدار تەرەپلەر شۇنداق سىياسەتنى ئويلاپ تاپتى. سەن ئۆلۈمدىن قورقمىساڭ، ئۇنداقتا، ياخشى، مەن سېنىڭ يەتتە ئەۋلادىڭنى سۆرەپ جاۋابكارلىققا تارتىمەن. قېنى سېنىڭ قورقمايدىغانلىقىڭنى كۆرۈپ باقاي. چۈنكى بۇ يەردە سەن ئۆلۈمدىن قورقمىساڭ دېگىنى، ئۇيغۇرلار ئۆلۈمدىن قورقمىدى دېدى. شاڭخەيدە مەخسۇس ھېلىقى زورىۋاللارنى تەتقىق قىلىش گۇرۇپپىسىنىڭ بىر پارچە ماقالىسى بىر ۋاق شۇنداق دېيىلگەن ئىدى. ساقچىلار مىلتىقنى كۆتۈرۈپ تەڭلەپ تۇرسا ئۇيغۇر، ئۇنىڭ ئالدىدا تۇرغان ئۇيغۇر چىرايىنى تاتارتقان ئەمەس، قورقۇپ ئۇياق-بۇياققا ئالاق-چالاق قارىغان ئەمەس، مىلتىقنىڭ ئىستۋولىغا كۆزىنى تىكىپ شۇنداق قاراپ تۇرىدۇ. بۇلار ئۆلۈمدىن قورقمايدۇ دېگەن بىر گەپنى قىلغان ئىدى. بۈگۈن بۇ يەردە كەلدى. مەن شۇنى سىلەرگە لېكسىيە قىلىپ ئاڭلىتالمىدىم، ھازىرغىچە پۇشايمان قىلىمەن. ئەمدى بۇ مانا بۇ يەرگە كەپتۇ، نېمە دەيدۇ؟ سەن ئۆلۈمدىن قورقمىساڭ، ئۇنداقتا ياخشى. مەن سېنىڭ يەتتە ئەۋلادىڭنى سۆرەپ جاۋابقا تارتىمەن. قېنى، سېنىڭ قورقمايدىغانلىقىڭنى كۆرۈپ باقاي. شۇنىڭدىن كېيىن بۇ سىياسەت جەمئىيەتنىڭ ھەر قايسى تەرەپلىرىدە قانات يايدۇرۇلدى. ھۆكۈمەت جىنايەت دېگەن ھەر قانداق جىنايەتنى سادىر قىلغان كىشى، ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ۋە بالا-چاقىلىرىنى قوشۇپ جازالايدىغان بولدى. جۇڭگودا پۇقرالار نۆۋەتتە ئىجتىمائىي ئالاقىلاردا ئۈندىدار دېگەنلەرنى ئىشلىتىدىغان بولدى. شىنجاڭلىقلار، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانلىقلارنىڭ قولىدىكى تېلېفونغا مەجبۇرىي ھالدا نازارەت قىلىش دېتاللىرىنى ئورۇنلاشتۇردى. 100% ئۇچۇرنى ئىگىلەپ تۇردى. شىنجاڭدا يەرلىك خەلق بۇنداق تۇرمۇشقا ئاللىقاچان كۆنۈكتى. سۆز-ھەرىكەتلەرگە دىققەت قىلىدىغان بولدى. چەت ئەللىكلەر شىنجاڭنىڭ ئەھۋالىدىن خەۋەر تاپالمايدىغان بولدى. ئۈرۈمچىدە بارلىق ئورگانلار ۋە ئاھالىلەر ئولتۇراقلاشقان رايونلارغا تام بىلەن قورشالدى. ئىشىك ۋە تەكشۈرۈش، سالاھىيەت تەكشۈرۈش دېگەنلەر شىنجاڭ ئېچىۋېتىلگەن بىر تۈرمە ھالىتىدە بۈگۈن، شىنجاڭ بىر تۈرمە، ئېچىۋېتىلگەن ئەمەس، شىنجاڭ بىر تۈرمە ھالىتىدە ئېچىۋېتىلگەن جۇڭگوغا بىر سېلىشتۇرما بولۇپ قالدى. دۇنياغا ئېچىۋەتتۇق جۇڭگونى دەيدۇ، بۇنىڭغا سېلىشتۇرما شىنجاڭ بىر تۈرمىگە ئايلاندى. ئەمدىلىكتە كىچىك بىر ماۋزۇ. جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتى 27 يىلدىن بېرىكى ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ قالدى. پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ باھا بەردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 15-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو 7-ئاينىڭ 15-كۈنى ئىككىنچى پەسىللىك مىللىي دارامەتنىڭ ئۆسۈش نىسبىتىنى 6.2 پىرسەنت دەپ ئېلان قىلدى. 27 يىلدىن بېرىكى ئەڭ تۆۋەن ئۆسۈش دەپ ئاتىدى. بۇنداق ستاتىكىنىڭ راست ياكى يالغان ئىكەنلىكىدە گۇمان تۈگىمەيۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، جۇڭگو ئىقتىسادىغا باھا بەردى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى، جۇڭگو ئامېرىكا بىلەن جىددىي كېلىشىم ئىمزالىماقچى بولۇۋاتىدۇ. جۇڭگو ئىقتىسادى ئىككىنچى پەسىلدە 27 يىلدىن بېرىكى ئەڭ ئاستا تەرەققىيات سۈرئىتىدە ئۆسكەن بولدى. ئامېرىكىنىڭ جۇڭگو تاۋارلىرىغا تاموژنا بېجى قويۇشى جۇڭگودىن ئايرىلماقچى بولغان شىركەتلەرگە قاتتىق تەسىر قىلىپ، مىڭلىغان، ئون مىڭلىغان شىركەتلەر ھازىر جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. مۇشۇلارنىڭ ھەممىسى جۇڭگونىڭ ئالدىراپ تېنەپ كېلىشىم ئىمزالىماقچى بولۇۋاتقانلىقىنىڭ دەلىلىدۇر. بۇ يىل 1-ئاينىڭ 22-كۈنى جۇڭگو ئىقتىساد تەتقىقات ئورنىنىڭ باشلىقى شېڭ خۇڭ ماقالە يېزىپ مۇنداق كۆرسەتكەن: 2018-يىلى ئىقتىساد زادى قانچىلىك تەرەققىي قىلدى؟ ھازىر ھەر خىل ھۆكۈم قىلىشلار بار. ستاتىستىكا ئىدارىسى 6.69 دەيدۇ. شېڭ دەيدۇ، شاڭ شۇڭجۇ. مەلۇم ئورگاننىڭ تەخمىن قىلىشىچە تەرەققىيات 1.67 پىرسەنت دەيدۇ. مەن ھېسابلاپ كۆرسەم، كېچاڭ كۆرسەتمىسى 3.6 پىرسەنت، بەلكى كېچاڭ كۆرسەتمىسى مۇھىم بىر مىقدار بولسا، توك سەرپىياتى ئۆزگەرتىلگەندىن كېيىن كېچاڭ كۆرسەتمىسى تەخمىنەن 1 پىرسەنت بولىدۇ. دېمەك، بۇ يەردە جۇڭگونىڭ ئىقتىسادى كېچاڭ كۆرسەتمىسى، بۇ لى كېچاڭدىكى كېچاڭ، جۇڭگونىڭ ۋەزىرى لى كېچاڭنىڭ كۆرسەتمىسىدە، دېمەك، جۇڭگونىڭ ئىقتىسادى 1 پىرسەنت ئەتراپىدا تەرەققىي قىلغان بولىدۇ.